وقت رجم الشقا من عرض من واقفيه، وقت رجم الشقا من عرض من واقفيه، واسبقوني على متن قروم العيال. بيننا مات حسود وبين هذرات سفيه، اتكالي على الماحي عزيز الجلال. الوفا ماشي به والردى محتريه، حسبي الله على الهقوة ومكر الرجال. والخطاب المبطن والسؤال الوجيه، كل ابوه له مغزى وجملة تقال. ومجلس ما يقدر خطوتك لا تجيه، حط بينك وبينه برزخ الاعتزال. وروض النفس ورداها عن اللي تبيه، وكان طاوعتها غنت على ليل ليل. واعطاها فرصة المسجون المزاوري، ودفها دفة الطاغي المستور حال. قبل تفهم غلط معنى يعرج عليه، بكره النفس تسأل عن حرام وحلال. يا مساعد ربيع يا ابو فيصل يا هيه، خذ عن الوضع نبذه يا كريم السبال. يا ولد من تمد الجود راحت يديه، غصن دوحة يلقى تحتها ظلال. مستحي جريال وسط جيبي جنيه، ولازم اصرف جنيه لحاجتي للريال. اتخذت القرار الصعب ما قلت ليه، شيء أكبر من الواقع وحلم الخيال. المهم ارتكيت مرقب كنت بيه، رغم طعن الزمان وضحكة الاحتيال. ويا طيب نزيهان خويه واخيه، لين حمر النثايل فوق قبري يتهال. وقت رجم الشقا من عرض من واقفيه، واسبقوني على متن قروم العيال.